حدا كابلص محبراو خبرتات حبرتسب إيرترا لعل تساتفنت أم محبراو مأطوتيو بحبار مسرحن تدقاقيف كامن بارنكا كم توفيت كاولدنا ولدو إن تسقاقره نابزل على درجة بتحي يركب نني حبار تقمي بهور تعري بزبل مريح حساب بعينو تومن بزحمن أبنتا وسرح تعامي موميم بدرجة هجر زوبا من محدار كوابيتاتن عدتاتن زيقاتات كإلتهم فلتقاتهم مالومن قلباتهم بموهاد عبيت سرحات أسلاسيلهم أم مسرحن متسقانن نحامر ترقيا مفواس مايكوعو مسرق دبت كزنت ماي مسفحن متسقانن أبيت تمرتي مزرقاح شامبوك أماي مسمر إلكتريك نايتسريت مدب سراح هنتث عين مدرن كالقوتن سفحتي مأتتاوي نطفتات كابتو بزوح وحود نطفتات يوم اتم أتتاو نطفت أمك قلالن ممحاشن عينت هيوت زيقاتات درخي أبركتو نيرو إذا ما دبزون نما أتتاوي نطفتات زقب كدسسيوم زقب أبزوا مأكل نقصبا قال نفحي كابس مران شنق الدبوب 17 كيلومتر رحقة 350 قباريا اللوا أم محدار كابي عد حوشا دما تركب حانتي كاب 17 محدار كابي عد حوشا ونيام بسمين مس عد حوشا بدوب مس عدر عدا بمعراب مسن بيتو بمبراق مس قادين ماي حبارن تدوب 8 مئتاوي تزبا بحرشان موقاسن ينابر ጎቦታትን ስንጭሮታትን ዝበዝሖ ቅርጽ መሬታውን ናይ ገዛ ርእሱ ፍሉይነት ኣለዎ ንሞጋሰ ጠለበጊዕ ምቹእ ዝኾነ ናይ ወይነ ደጋዊ ኩነታት ኣየር ትውንን ንውሕስነት ናይ መገዲ ንውሕስነት ናይ ማይ ጽሩይ ማይ ንውሕስነት ናይ ኤሌክትሪክ ዝኸውን ሓድሽ ወፍሪ ኣብ ምምሕዳር ዝግብ ጀሚርና ኣለና እዚ ደበጎሶ ምኽንያታት ከዓ ሓደ ቅድሚ 4 ወርሒ ማይቶ خصاي تبالاشي توبوتا تبالاشي صميم نيرو قدم 6 ورعون ترانسفورمر ዝነበረ تقاصيلا بحجز ناي ممحداراتن ناي زوبا ناي هجدف حنت ترانسفورمر حداس مصيات تقيل هلو اتي توبوتات ناي مايون حدث تتقيلو اب مسرح له ناي ترانسبورت زملكت كا صرغياتات يتخاخلو له مأتوتات قبرلو أما حجار خلال عبد حوشا زقيب عن الآتو عن مريم قبرات بال ولد شقة بمسارة علامة نايز سرحزي بمسارة تمنقسي تتحجو زلو ناي لمعت ميدات عب كل بوتاتات كومون عب زقيب بتصبو بذهبنا مسارة بتصبو مقاد تتحجو له بمسارة عدن حزبين منقسين تبوقسو كاب من محدار جميرنا من محدار كاب جميرنا من محدار نوزبا خابلو زبا بزبا مسرت زحتفنا مسرت منقسنا تقبلنا تهيبو معنا مقدم لايماي توبوتات تنينا نبرنا لايماي توبوتاتني كومون الكتريك تبلاشات الناس نبرتنا الكتريك ترانسفورمر تبلاشات الناس نبرت منقسي يعرينا اجي ابرهاني اماي مساي طري ماي ساي نركب ما أدت مرتي حدا محبراو أغلقلوت سقبيوم أبتا عدي بشحن 988 نستهانسات مباقتا بيت تمرت اللام كاب قدمة تمرتي كساو حمشي كفلي أكاديمياو تمرتي دماتهب
تمهارو زقب كابشات شاك فلي كساب 11 خفلي أما كلاين كالعين درجة سحرتي توقعيزهم تمرتهم يقصلوا طبعا نتقمنا نجي نشوف شو هذا أكل ما يسمينا تاني هنا محضار نزبا محضار عدي محضار زبا ما أكل نزبورنا فتح ودي من ورنا تقام تفتحوا ما هنا تعري ما يتنسى علينا ترانسفورمون وانتقاتي لهنا نيرا ترانسفورمون يعرينا حتى اسمتيهنا بحري برهانون رغبنا نحن هذه عدي زي خاب قبرنا من قصينا من بدنا هنسرق وفري بعد ودينا تعادينا لنا نترجعنا هنسرق ما قدرنا هنقبر لمعاتنا هنلمع قرب 6 ماي زقب بتابش حنت شعات 189 استهانصت بدريلي سلاسل اتا عيلان ممعبالا حيال سراح تساليتيوم ኣብ 2004 ብዝተገብረ ምምሕያሽ ከዓ ብሓይሊ ኤሌክትሪክ ናብ ዓቢ ገንኢ 70 ኪብ ሜትር ማይ ክውህልል ተኻኢሉ ኣብዚ ፕሮጀክት ማይ ኣውፅኡ ማይ ድስተ ብድበለፀ ማይ ፅሩይ ኣብ 4 ነቁጣታት ዘለዎ ተገይሩልና ሳለ መንግስትናን መተሓባበርቶምን ብድሕሪኡ ኦቲ ቦታ ስለተሸርሸረ ከዓ تبوتات تبالاشيو اندغنا بممحدار ناب ممحدار قال نبحي توكيسنا بو تقبرلنا بهورا محدار خا اندغنا تأزيزنا نربعان قالن زخون تبوتات تواهيبنا تتشرشرو زنبري تبوتات كا كم بحدش تسريحو اندغنا تصري ماي كنست باقينا ألنا زي تقيرلنا زلو قرب كل شيء هنا بعقمنا خندق فوز سلازق بعنا منقص ترى كل شيء أنا شجر سلاز اللي بتوقع صو نايدك عدن نايجبر سمايك مجدي تدشر شر زنبرة كم سرح مدى عوسينا كم ما تطوي ما تتجرنا مسرح توجسنا لنا الصوت راح ده يكونه وتي مجدي مصرة بكلتها ما أزن أتك تخلي ني شعنقل زخون تخلي نغنتكل قرقار في حرنا تدالينا لنا زي تدالينا اللوز لنا خاني كفصمنا أملا فؤادي يهون بالتقاوركمنا متحذار منقصنا نايب حقي زي عقوباتنا زلنا موني مجمرنا نجمرة لنا مفصم تخاني ني سقع دي جرش نخد كفنا أبزي تحلس بسلسته معدل نقطات ماي عدل نبرت تعدي نحنت جريكان ب5 سنتيم صروي ماي ستيو يخون امبر اتخطى علاز ركب ماي كابستيو زحلف ايكونن نبرت زقب نطريتن كال انسخون ماي نمقرات ناب عد حوشي يقعزو بزيك العالم حقيقة ريت حبايا ماي تقن لنا كن بدبلو نخير ماي نقدرنا خمسة نخير كابزيا مالنا نسبنا عد حوشي خيرنا نبتدي نستر لنا راحياتات كبرناها محت انت يقرب تمدمنا يزعدي انا خنا ادخلنا كواني اشتي مسلني رخري اخلو خن دارغا بحري اخلو المخنياتو نحاد حدوث تأساسره صقم صنيحو يزعدي نامن زتريو زلهم زالات زغبر زلو نتا نيشتي محصبق حديو نخال خال خطقمو ميلوم زغوارتو لاماي ببغز اندا تدفنه يخيس لزلو نعان مدحان مخنياتو تحت بايتا ماي زبحال زعدي ازي وحديو ماي صقمالو زغب زبحال عدي كما رأيناتو دما قدم يلو 2004 استهنصت نير حنتي إلى لك عامت ملاي تودؤمني انا عاقت مغب تخل تبهيلا دما 2007 حنتي مغابي تبهيلاني اشتي ديغات سريحه الساون قدمتي زدل غزي وديا تنقص ስለዚህ ዝግብ ዝበሃል ናይ ማይ ጸገም ዓቢ ሽግር ኣሎ እሱ ስለዝኾነውን ኣብዚ ሓለፈ እዋንቲ ኣግራብ ማለት 900 ክንግርብ ኢልና ሓሲብና ዘለና ማይ ከሓስካት ስራሕ ክጅምሮ ስለዘይክእል ኣነ ብዝላዕለ ከመስግን ዘሊ ንቤት ጽሕፈት ዓዳሃሎ ፍላይ ወዲ መምር ዝወሰዶ ተበግሶ ሓደ ታንከር ከም መበገሲ ምክንያቱ ማይ እንድሕረኺብና ብዞባ ማእኸል እቲ ገረብ ናብቲ ዘሊና ዘለና ደረጃ ክበጽሕ ተኽእሎ ከም ዘሎ ሕጂ ትምልክቱ እንታይ እዚ ዋሕድ ማይ ኣለዋ ዝዓዲ
ስለዚህ መንግስቲ ብዕቱብ ቆላሕታ ገይሩ ፍታሕና ማይ ክገብረና በዚ ጋጣም እዚ ንእግር መንገዲ ከዘኻኽር ደሊ ብዙሕ ረአሎ ዝርባታትና ማይ ቁርብ ዋሕድ ለና ብርባታትና እንዳሓለፍና ብልዕሊ በቲ ማይ ዝነትዕ ብልዕሊኡ እንዳደንደና መሬት ከነርጊእና ኣብ ርእሲኡ ግን ገለ ብፍላይ መንግስቲ ቆላሕታ ተገይርና ብቁርብ ማሽነር ተሓወሶ ንሕራ ተገይርዎ ነቲ ማይ ኣፀቢቑ ከም ዝብርትዕ ክንገብሮ እዩ መደብና ካልእ ነዚ መንሰይ ዝእክድ ነዚ መንሰይ ኣብ ትቕኑዕ መንገዲ ዝኸደሉ መስመር ከነትሕዞ ምእንቲ ንሕና ንዕኡ ዝመስል ሜዳ ኩዕሾ ክንፀርድ መደብ ኣለና ብሓፂሩ ነቲ መንሰይ እቲ ቀንዲ ዕላማና ኣፀጊምዎ ዝነበረ ርስሓታት ከዓኒ ኣስታ 33 ቢያጆ ዝኸውን ቢያጆ ብመኪና ጉሕፍና ኣሪሕቕና ኣለና ዝግብ ናይ መጓዓዝያ ፀገሞም ንምፍታሕ ሓያል ፃዕርታት ኣካይዶም ነታ ኣብ ውሽጢ ዓዶም ተእቱ ናይ ሓመድ ፅርግያ ንምፅጋን ተበጉሶታት ወሲዶም እቲ ስራሕ ካብ ቀንዲ መስመር ኣስመራ ደቀ ምሓረ ናብ ውሽጢ ዓዲ ዘእትዩ 2 ኪሎ ሜትር ዝበፅሕ ናይ ሓመድ ፅርግያ ኸ እዩ ነይሩ ብደገፍ ማሽነር ተሰንዮም ማተታዊ ስራሕ ኣሰላሲሎም እቲ ውዳበ እውን ምስ ብረታዊ ቃልሲ ዝተኣሳሰር ድሕረ ባይታ እዩ ዘለዎ እዚ ልምዓታዊ መዳይ ካኒ ካብ ፅርግያ መጋቢያ ካብ ዓብ ፅርግያ መጋቢ መርገዲ ስጋዕ ውሽጢ ዓዲ ዝኣቱ መገዲ ብህዝብን ብመንግስትን ዝስራሕ መደባት ተፈቂድና ንሰርሕ ኣለና ህዝብካ ብምሉእ ዝሳተፈሎ እዚ ቦታ ዝኻኒ ካብ ፅርግያ ስጋዕ ዓዲ ኻኒ 2 ኪሎ ሜትር ይኸውን ኣብዚ 2 ኪሎ ሜትር ካ ኣብዚ መገዲ እዚ ኣብ ውሽጢ 3 ሜትሮ ርሕቀት ብምርሓቕ ሓደ ገረብ እናተኸልና ስጋዕ ውሽጢ ዓዲ ኣሳብ 900 ፈልሲ ክንተክል ጉድጓድ 900 ፍሒርና ኣለና 900 ፈልሲ ክንተክል ካ ድልዋት ኣለና ብህዝብናን ብመንግስትናን ተሰኒና ስለዚ ንሕና እዚ እንዳገበርና ኾልና እቲ ቀንዲ ደገፍ ዝገብረልና ዘለኻ ጉዱሳት ደቂ ዓዲ ጉዱሳት ተባዓት ደቂ ዓዲ ነዚ ኣጆኹም ናብሉ ሞራልናን ትባዓትናን ድቡና ዘለኻ እዚኣቶም እዮም ኣብ ርእሲኻ መንግስትና እውን ተቐባልነት ስለ ዘሎ ነዛ ዞባ ማእከል ከይተረፈ ንዓና ንደገፍ ብምሃብ ኣብ ፅቡቕ ኩነታት ንሰርሕን ንጎይን ኣለና ኣብ ታሪክ ብረታዊ ቃልሲ ገና ህዝባዊ ሓይልታት ብውሕድ ቁፅሪ ኣብ ዓላን ከባቢኣ ናብ ዝተቐልቀለሉ ዝግብውን ኣካል ናይቲ መስመር ኮይና ውድባዊ ንጥፈታት ጀሚራ እያ መንእሰያታ ብዕላማን ቃልስን ህዝቢ ኤርትራ ነቂሖም ተወዲቦም ክሰርሑን ክንቀሳቀሱን ግዜ ይወሰዱን ካብ 1970 ክሳብ 1978 ናብ ዝነበረ ዓመታት ከዓ ብጋንታታት ተወዲቦም ኣብ ምዕዋት ጉዕዞ ሓርነት ኣበርክቶኦም ክዕዝዙ ተረኣዮም እዮም ብዘይካዚ ኣብ እዋን ከበባ ከተማ ኣስመራን ኣብ እዋን ምዝላቕን እውን ኩሉ ካብኦም ዝሕተት ፈጺሞም ኣብ 1978 ኣብ መሳርሒ ህዝባዊ ግንባር ካብ ዝተሰለፉ 300 መንእሰያት 270 ምእንቲ ዝሃገር መባእ ኮይኖም ሓሊፎም ልኡላውነት ንምውሓስ ካብ ዝኸተቱ መንእሰያት 14 ተሰዊኦም እቲ ሓቢርካ ምስራሕን ብጥምረት ኣብ ናይ ሓባር መደብ ምስታፍን ከዓ ካብ ዝሓዲዲ ይስብገስ ኩሉ ግዜ ግን ናይ ዓድና ነገር ዘይተሰርሐ ዘይተተረኸ ታሪክ ዘይተደፈነ ታሪክ ኣለና ዝተሰርሐ ዘይተነገረ ኣለና ሕጂ ኣብዛ ዓድኻ ብዙሕ ነገራት ሽግር ኣለና ምስ መንእሰያትና ኩሉ ግዜ ኣብ ተኣከማሉ ኣብ ንዕለሉ ኣብ ንኣሽቱ ጉዳያት ክንረኸብ ከለና ቀፃልና ንሓመሉ ነርና ሕጂ ከዓ ያናስ ሓውና ከዓኒ እሱ ስለ ዘበጋገሰና ኣበጊስና ከዓኒ ነቲ ናቱ መበገሲ ሞራል ጌርና ከዓኒ ነዚ ኩሉ ሰብ ወዲና ነስራሕ እዚ ከነስርሖ ጀሚርና ምሕዳር ዓዲ እንዳተረዳድኣና ምስ ንኡ ዞባ መሬትን ሕርሻን ከምኡ ከዓ ምስ ክቡራ ማሕዳሪ ዞባ ማእኸል ኣቶ ፍስሃየ ሃይለ እቲ ዝነበረ ፀገም ኣብ ሓፂር እዋን ተፈቲሑ ፅሩይ ማይስተ እውን ከም መቐፀልታ ይሰትዩ ኣለዉ እቲ ብርሃን ከዓ ረኺቦሞ እቲ ፅቡቕ ነገር ዘለኣለም እንዳተቐበልካ ምንባር ትሕልልኦም ስለ ዘይፈቐደሎም እንታይ ክንህብ ካብ ዝብል መንፈስ ኣብዚ ክንረዳዳእ ኽኢልና ተተበግሶና ድማ እንታይ ክንገብር ኣለና ተባሂሉ ሓደ ብሓደ ተዓዲ ተሓቲቱ ሰናይ ፈቃዱ ኮይኑ ድማ ኣግራብ ክንገብር እዚ መደብ ዝን የሪኦ ቅድሚ ሕጂ ሎሚ ግን ተረዲእና ተባሂሉ ኣብ ዕዮ ክንኣቱ ክኢልና
ነበርቲ ዝግብ በብግዚኡን በብዓመቱን ብጉልበት ሰብን መባእታዊ ጽገናታት ናይ ሓመድ ጽርግያ ዓዶም ጽገና የካይዱ እቲ ናይ ሓመድ ጽርግያ ብሰንኪ ዝጸንሖ ጽበትን ዘይምችኡነትን ናብ ዓዶም ከኣትዋ ዝኽእላ ዓበይትን ኣሽትን መካይን ከም ድላይን ክንቀሳቐሳ ይኽእላ ኣይነበራን እቲ 4 ሜትሮ ጥራይ ጎኒ ዝጸንሖ ስፍሓት መንገዲ ናብ 16 ሜትሮ ጎኒ ንምቕያር ብማሽነሪ ተደጊፎም ኣስፊሖሞም እቲ ማእቶት ብምውሃድ ንኡስ ዞባ ገላንፍሒ ወከልቲ ሕርሻ እቲ ንኡስ ዞባ ንኽብሪ ስውእ ሓርበኛ ዋና ጸሓፊ ህዝባዊ ግንባር ናይ ዲሞክራስን ፍትሕን ተጋዳላይ አልአሚን መሐመድ ስዒድ ልዕሊ 900 ፈልሲ መትከል ጎዳጉዲ ተኻዒቱ ፈልሲ ገረብ ንምትካል እውን ተዋዲዱሎም ንዝክሪ ስውኣት ብፍላይ ዝክሪ ስውእ አልአሚን ጸአልአሚን ንዕኡ ዝብል ጎዳጉዲ ኺዒትና ኣለና እቲ ስራሕ ኣብ ምጅማር ይደሎም ሕጂ ጀሚሩሎ ጌና ክቕጽል እዩ ህዝቢ ዓዲ ኸኣ እንዳተወደበ ብማእቶት እሰርሖም ዘሎ ካብ ዝብል መንፈስ ብናቶም ተበገሰና ድማ ሓደ 8 ኣባላት ሲቪል ብናሃና ወፍሪ ክንጅምር ተባሂሉ እዚ ናይ ምግራብ መደብ ተጀሚሩ ንኹሉ ንገብሮ ድማ ሓሲብካ ወጢንካ ስለ ዝኾነ ትምግራብ ክትብል ከም ቃል ቀሊል እዩ ምትካሉ ቀጻልነቱ ውሕስነቱ ምክትታሉ ዝበሃል ከዓ ሓላፍነት ክትለብስ ኣለኻ ኣነ ከም ዮናስ ሕጂ ከም ዜጋ ተራ ኤርትራዊ ናይ 6 ወርሒ ፕሮሚስات ኣለኹ ጽኑዕ ምክትታል ክገብር ጀመርኩ ከዓ ምዕራፍ ኸብጽሕ ብሽም አልአሚን መሐመድ ስዒድ ብስምኻ ካብ ጽርግያ ስጋዕ ማእኸል ዓዲ ዝትከል ተኽሊ ክንገብር ወፍሪ ገርና ኣለና ናይ ሓመድ ጽርግያ ኣብ ግዜ ሓጋይ ተጸጊኑ ክራማት ምስ ዝናብ ይባላሸዩ በተደጋጋሚ እቲ ብጉልበት ሰብ ዝግበር ፍወሳ ኪኖ መባእታዊ መሰረታዊ ፍታሕ ጽገና ከምጻኣሉ ኣይከኣለን ይኹን እምበር ስቕኢልካ ስለ ዘይርአ እቲ መስርሕ ምርብራብ ዓመት መጽ ከየቋረጸ ይቕጽል ኣሎ ኣብ ውሽጢ ዓዲ ዝነብሩ ተወላዶ ዝግብ ንመነባብሮኦም ዘመሓይሽ ዝተፈላለየ መደባት ስራሕን ዝውድቡ ምጽጋን ናይ ሓመድ ጽርግያ ምቕያር ካብ ስራሕ ወጻኢ ኮይኖም ዝጸንሑ መስመራት مفواس ماي كوعتات مهنات كترتات مدلدال مريتن ناي حرشان أم مخسكواسن أقرابن مكنخان حزق مريتن كال انسراح يسلاسلو ازي لمعتاو مدايكاني كاب سرقيا مقابي حبعب سرقيا مقابي مرقدي سقع وش عادي زعاتو مقدي بهزبين بمنقستين زسرح مدبات تفقيدنا نسرح لنا حزبها بملو الساتف الله ازي بوتاز خاني كاب سرقيا سقع عادي خاني 2 كيلومتر يخون ابزي 2 كيلومتر كا ابزي مقدي زي اوش 3 كيلومتر 3 مترو رحكت بمرحق هذا قرب لا تخلنا سقع وش عادي اسات 900 فلسخ نتكل ودقاد 900 في حيرنا لنا 900 فلسخ نتكل قاعد دلوقتي علينا بحزبنا بمنقستنا تسنينا سلازي نحنا ازي ندا قبرنا قلنا اتقان دقف قبرنا زلقا قدسات لك عدي قدسات تبعت لك عدي نزا اجهم نالو مورالنا تبعتنا ندبنا زلقا زياتهم ابرز سيخا منقستنا وان تقبلنا سلازلو نزا زبا ماكل كي ترفه نعانا ندقف بمهب باب صبو كنتات نسرحن نقوينا لنا حدا قبار سنة ودع عدي كاب صبو دلي استبقسه بناتو وطعيتات مالتي حانت ماشنري نهندي ساعات بزي قدس سقابتا نعاقاتكم تدليكم نزنا يقلع تابلس كتصرق بتوفاينت سحدا حجي حدا قدس تبقسو ني حدا زي ارتراوي فلاي زنزا لإخوا زلو من اسي منالباش بزح سمت كاس ايفوتو نخون كن اتقيدانا مالتي خاب قدس تبقسو نخلوت كاميرا يخون تبحيلو بناتو وطاي نزا ماشين سديد والو نزن قلع تابلس تصرقنا لا عدد ما كاوزي سنفتو وهدت نمرأي تبحيلو حنتي چونديتيشي نتي قلع تابلس تعينا نفتي استوارد اللابوتات وقفلا اذا حجم مبقسي اذا مبقسي زقن كله تولاد فلايز بحال نايزا عد زي اب كتما زلون وي كاب هاجر وطاي نزا قدس تبقسو ريو اب عاو مخساتفو زخل اتمادب قفحيو كينا زبوزو حسرح له ما اخل منافشا زبحال الله قصر خيدان مرت بتخسيان بتطح امان درق غيركا من دق الله بحدا وان كن كتغبرو سلازي تخيل ببوانو ወይ ካ በብብረክ ስራሕ ተወጢኑ ስለዘሎ ኩሉ በደገና ውሽጥን ዘሎ ዓቅሙ ዘፍቀዶ እቲ ስታፌ ምስ ምሕዳር ዓድን ሰናበርትን ብዘመረ መራሕቲ ጉጅለ እና ተራኸበ ሓሳቡ ክገልጽ በዚ ገጣም ዛን ከዕድም ፈቱ ማለት እዩ
بتبقسو أوشت عدن كتمان زنبرو من إسيات توديبهم ناي سراح مدبات محدارن هزبن سلازدقفوهم كعوت نبتقوار مريحو جي خبت جمرة جيزي كساب حجي زولو جيزي أستاذ شحن حمشت 200 زخون من إسيات توافيرو ولا سراح زي عسرا معلتي ببي 210 9 8 راوفران معلتي شحن حمشت 200 زخون من إسيات تساتفو ولا نسراح زي ما تساوي عدو هينو ما تتقع أبسومن كل تجزية ربعن قدام نكايات بحبر مالتي زي حجي أبزل لنا أتشال خاني دا أتشالناها أنا أبدل على درجة من بس مسمن قسنا وقت ما حجي وصروح نيرن دي قال بكتات سلزنا نمر نعون مشفان مسمن قسنا هوايرنا ماشين كمت أنا خالف أنا ولا بحجون ماشين كمت أنا بتسفين أزلنا حجي هو تعديات سرها لك كالوين أبرس ياك كمت أنا كابزك سام عدي سد ولا ترجع خوينو كل حزبي بتصبق كل له دخل علامة سلة بقسنا هنا إذا عدي حزنا جميرنا لنا قبل علي خاني نايم من قصة بلاد خا أبى حاجز كمت أنا خا سمولو تسفين بقح قزفلمه قعزون بزتت أنعم من قد زتعين مأتوت عم مقلال محبرا قط أباو تسقمات رئيس خان مخال أبز قبر وفري قط أباو بلتسقنا زمزقبو معبالتات كاللي لا يكونن بز مسرت كم زبالة مدب وفر لمعاتاوي نطفتات لعل قمتن قولحتان تواهيبو خدفا ألو خمز قباكا تساتكتي نايت مأتوت يحبرو حافشاوي ولاتي معاتاوي ناي قلبتن ناي رئيس عدن كنبل كلنا كيتكا بايتا خطريقو خلخا تكالاوي قرص حسل زلوو أبز حلفا وانس أكايد سرح ناي كوبانيا سجن هنسا قال حساب يبلغو بعامت تتكلم بز عدي من أي نقص كفليت ألمين خالي يترف 6 من قدي زيت تحلو بيتان مفتار ساتو مناتهم مصنعتي يكايد له مسك زي الرأي الزب مقبار كأني بزعبات قطعنوت نزبل حتو نعايا قداسي مهنياتو قطعنا الداليخا طلح ديكون كاس ولا من قد أواديتك إذا من قد زي بشلة تحلفو مكاين حلفو أقار حلفو كينو خب تحلفو لأنه زم كانوا ثلاثة تشكركرتي ويك أقار زبلة زلخو ناي كابتن مقصاص كابتن معنا وتزبها من قد حد الصبي يا أبو زعبو هي تلفون أم زرابالنا مساعدي أنا إيش ما يكون قريت نسيبال كم أنا ورا عدو دزق مالتي زتري لخا ناي ما أتتاو بسرح ناي مغسلت ناي زي ناي كده محجز نبري ناي سرقة مغسلت يزي بتعمل سبك أتسب ولا أنتنو بجزاد ليتناتو نزل سرح زقبر خيل مالتي عزيز حقوسي كابز بزرع على خنسرح خاني ولا أنت لا نسرح لنا هاجي ولا أنت لا نسرح لنا كابزين زعلهم سرح خاني إن لابو مالتي إذن سرح لنا أجازلو سرحي مهناتو سرجع سرح مورهات ماي كل يتقم يرنايو شو بشورحين ماي 4 ورحة مورهاتي إذا كله أتينا على هجي تمنقسنا زنا نمسونا كابزنا على هذا بيمانان تقام زلو فماتنا خونو يلابو مالتي عد زقب بتبقسهم أبز جمرو لمعتاون فتات منقستي أم فتسام زين عقابركتو كجبر تانيحيوم نساتهم بقلبوتهم من جنزبو من كعمو أبز خبرهم مدبات متسقاني بقسو أكل تشحن 10 جعتن زتفل عليه سرح كمستبلاشو مسمر مكفافة لماي تبوتات تسقينهم يم نسلستميتن حاموشن جبار زقلقل زنبرة ترانسفورمر إلكتريك بحدش كمستكا تغيروم بلشت بوتات نيرو ترانسفورمر منطقاتيلو استات 4 ورح زاكل ابطلمات نيرو مسمي محدار عدنا ترداد انا مسنو زوبا مريتن حرشان كم خامس كبرى محداري زوبا ماخل اتفسهي هايله اتي زنبره صقم اب حطير وان تفتيحو طري مايستون كم قطلتا يسيتلو تبرهان كا رخيبومو تطبق نجر زل عالم لا تقبل كمنبر تحللهم سلازي فقدلهم انتي كنهكاب زبل منفس ابزي كرر اخيلنا تتبقسنا دما انتي كنقبر لنا تبحيلو حدا بحدا تعد تحاتيتو سناي فقادو خوينو دما اقراب كنقبر زي مدبزن يري قدم حجي لو مغن تردينا تبحيلو ابعي يخن اتو كيلنا درو كابتن وقسنا له نطلع حدا هاني 96 مترو دي قمانا ماي زنبرها بحسين تكينا لنا أبزي المسمار زهاني كساب كابتي مسمار ناس أدي كساب زد لها نجزي إلنا 240 شعات تخلينا قد أقول كويتنا نسرح حدارينا لنا
እቲ ፅርግያ ምስ ተሰርሐ ከዓ የማን ፀጋሙ ከዓ 1900 ዝኾኑ ኣግራብ ክንተኽለሉ ጎራጉት ክንኩዕ ተሊና ሕጂ ሎማዓንቲ ድማ ነዘን ዝስራሕ ዘሎ ሎማዓንቲ ከዓ 200 ትርቢዒት ሜትሮ ዝኸውን ቀናታዊ ዘራ ነዚ ብእምኒ ንድልድሎ ኣለና መንግስቲ ብዘዋደዶ ቀረብ ኤሌክትሪሲቲ ብናይ 200 ኪሎዋት ተጠቀምቲ ናይ ዝፅዓት ክኾኑ በቂዖም እዮም መጎጎ ኤሌክትሪክ ቴሌቪዥን ድሻትን ማሽናት ሓጸብቲ ክዳውንትን ወዘተ ብኤሌክትሪክ ይግልገሉ ኣብ ኩሉ መንበር ገዛ ዝተዋደዳ መጎጎ ድሓነት ምስ መንግስቲ ዘዋደዶ ኤሌክትሪክ ካብ ሃልክ ዕንፀይትን ብሰንኪ ክስዕብ ዝኽእል ዑረት ክገላገላ ከም ዝኽኣላ ነበርቲ ዓዲ ዝግብ ኣዴታት ብሓበን ይገልጻ ኣነ ነቢያት ሃይለ ግርማርያም ይባሃል ኣብ ነባሪ ኣብ ዝግብ ይነብር ቅድሚ ሕጂ ብኤሌክትሪክ ይኹን ብማይ ይኹን ፀገም ነርና እሱ ተፈትሒና እንደገና ሕጂ እውን ናይ ብሓቂ ብሓለፍትና ድዩ ብምምሕዳርና ድዩ ብኩሉ ምትሕግጋዝ ብመንእሰያት ፅርግያና ማዕቢሉ ተኽሊ ተኺልና ብሽም አልአሚን መሐመድ ስዒድ ተኽሊ ክንተክል መብፅዓ ኣቲና ኣለና ስለዚ ንሕና እውን ዋላ እንተደይ ኳዓትና ብሻዲ ቅጫዲ ጌርና ንመንእሰያት ንዕንግል ኣለና ስለዚ ናይ ብሓቂ ድሕጉስ እዩ ነቶም ኣፍራዛን ባዴላን ሒዞም ኣብ ጽዑቕ ስራሕ ተጸሚዶም ዝዓዩ ዝነበሩ መንእስያትን ዓበይትን ንፍናን ናይ ስራሕ መንፈስ ዘበርኽ ዕልልታና ደርግሓ ማይን ሻህን ኣብ ምቅብባል ላዕልን ታሕትን ዝብላ ኣዴታትን ብዝተገብረለን ኩሉ ማሕበራዊ ሕቶታት ማይ ኤሌክትሪክ ትምህርቲ ሕቡናት ምዃነን ይገልጻ ነታ ብድሪልን ሓይሊ ኤሌክትሪክ ተጨንጊዓ ኣብ ጽሩይ ስተማይ ኣገልግሎት ትውዕል ኢላ ንዓ ዝህብትም ትሕተ ባይታ ማይ ክድንፍዕ ዲጋ ከዘንቲ ማይ ክህነጸለን ይዘኻኽራ ከምኡውን ኣብ ዝግብ መደበር ጥዕና ብዘይ ምህላዋ ናብ ዓዲ ሓወሻ ከኸዳ ከም ዝግደዳ ብምጥቃስ መንግስቲ ኣብ ውሽጢ ዓዲ ዝግብ ሓንቲ መደበር ክሃንጸለን ይላበዋ መካይን ዓበይቲ ኣያተዋን ነረን እቲ ጽርግያ ጸቢብ እዩ ዋላ እኳ ጎልጎል እንተኾነ ናይ ብሓቂ ጸቢብ ነይሩ ሕጂ ግን ብዶዘር ይኹን ብጉልበት ይኹን ብኩሉ ኸታ ምትሕግጋዝ ናይ ብሓቂ ይህነጽ ኣሎ ስለዚ ንሕና ነቶም ድኾኑና ደለው ብሰሊ ኮነ ብትሕሶ ኮነ ብናህና ጉልበትን ብምንትሕባር ሓለፍትናን ኣብዚ ደረጃ እዚ ንበፅሓለና ካብኡ ንላዕሊ ማዕቢሉ ክረኻ ሰብዓብ ተስፋይና ኣመሓዳር ንኡስ ዞባ ገላ ነፍሒ ኣቶ መሓሪ ዮሃንስ ኣብቲ ናይ ማእተታዊ ንጥፈታት ኣጋጣሚ ተረኺቡ ኣብ ዝሃቦ ቃል ተወለቲ ዝግብ ዝወሰድዎ ተበግሶ ምስ መንግስቲ ዓጢቑ ተበጊሱሉ ዘሎ ዕላማታት ዝሳነዩ ርእሰ መርኮሳ ዝብል መርሓ መንግስቲ ኩሉ ዘካይድዎ ዘለው ማእተታዊ ንጥፈታት ካልኦት ዓድታት ቅዱስ ቅንአ ሓዲርዎን ክስዕብኦ ብምዝኽኻር ግዝያዊ ፀገማት ባዕልኻ ዝወጠንካዮ መደባት ልምዓት ዝትርንዕ ስለ ዝኾነ ብስም ምምሕዳር ዞባ ኣመስጊ ተበግሶ ብህዝቢ ስለ ዝኾነ ናቱ ተበግሶይ ተበግሶኡ ከዓ ከተግብር ከዓ ግድነት እዩ ተኣዚዙ ድኸይቶ ዝኸውን ምናልባሽ ዕጢጡ ኢማህ ኣለወ እዚ ተበግሶ እዚ ግን ምስ ኩሉ ኣብነት ናይ ንኡዞባ ይኸውን ደሎ ኣብቲ ኣኼባታትና እውን ከምዚ ናይ ዝግብ ተበግሶታት ክገብሩ ናይ ልምዓት ቦታታት ምግራብ ክገብሩ እውን ተሓቢሮም ኣሎ ካልኦት እውን ተበግሶታት ንገብር ኢና ስለዚ ዓብ ውፅኢት ኣለዎ ዓብ ናይ ከባቢና ከዓ ድርኺት ክኸውን እዩ هو كم زين هنا جمرنا دلنا زين يمانا تكامنا دلوا عتاد كاني كم زيناتنا تبقيسن كسرها يلابو مالتي